میں پچھیا، میں آکھیا وچینداں، قربانی تے لڳسے۔ السلام علیکم، میں ہاں محمد اسماعیل تے اڄ دی ویڈیو کرینداں شروع۔ امید ہے تساں خیریت نال ہوسو۔ تیاری کرینداں ویسے ویسے نال دکان تے ونڄݨ دی، کپڑے لاہ گھنوں۔ اے پہلی دفعہ سب اپݨے کمرے دا وزٹ کریندا پیاں۔ اے اتھاں شیشے لڳݨے، اے بس پردہ لا ݙیوݨے سے۔ اے دروازہ ٹٹا پئے۔ دکان دے چابیاں چا کے توڑ ویندا پیاں۔ اے علی ساݙے گھر the back side ہے۔ اے جیڑھا رستہ میں وینداں، اے ہے شارٹ کٹ، اے ہے صرف ہک چھوٹا جیہا ٻنا۔ اصل رستہ ساݙا اُݙوں ہے، ݙوجھی سائیڈ توں سڑک ہے، لیکن اُݙوں ولا پئے ویندا ہے۔ توں شارٹ کٹ ویندا ہے، اے وستی تک، وستی توں آصف آ ویندا ہے۔ اور ہݨ نال دکان تے۔ اے چیکو دا درخت ہے۔ کپاہی ماشاءاللہ پھل چاوݨ پئے ڳئی ہے۔ تے اے جیڑھا ریمپ ہے، اے پہلے کینا بݨایا نے، چھوڑ ڳئے ہن، سڑک بݨا ڳئے ہن۔ تے ریمپ ہݨ بݨیندے پئن، ہݨ یاد آئے نے ساری سڑکیں تے۔ اے والا ریمپ ہݨ بݨیندے پئن، اور ساری سڑک او اتھوں ویندی ہے، او جتھاں کاٹھیاں پئن۔ سارے گھر دے اتھوں ویندی ہے سڑک سدھا۔ اے ساݙی مسجد ہے وستی دی۔ اے دکان ہے۔ اے ساݙی چکی ہے، داݨے اساں اتھوں پیہیندوں۔ ڈگی تے لڳی ہوئی ہے۔ ساݙی وستی اتنی لمبی چوڑی کینی، ݙو چار گھر اے ہن تے پنج ست گھر ایں سائیڈ تے ہن تے ݙو ترے ایں ہن۔ ایں سائیڈ تے پنج ست گھر ایں سائیڈ تے ہن تے آخر اچ ساݙا گھر ہے۔ او جیڑھا آخری آخری کمرہ نظردا پئے، او ساݙے گھر the back side تے۔ ساݙی وستی اتنی لمبی چوڑی کونی، سارے اپݨے رشتہ دار ٻیٹھن۔ آ ڳئن مزدور، سڑک ݙیکھسن، سڑک پتھر شتھر سیٹ کریسن۔ کجھ اڳی تے ویندے پئن تے ترے لہے پئن۔ دکان کھول گھدی ہے تے ادی جھاڑو چیندا پئے۔ اے مارکیٹ کھلدی پئی، دکاناں کھلدیاں پئن، ہکا دکان نہیں۔ سویر سویر the time ہے۔ اے ٹائم تھی ڳیا سویر سویر دا۔ سویرے 8 توں شام 8 بجے تک ہی کم کریندا میں دکان تے۔ تے تساں گیس کرو کہ میری سیلری کتنی ہوسے، کمنٹ لازمی ݙسیسو۔ صفائی کر گھنوں، ول اڳی تے ویڈیو بݨیسوں انشاءاللہ۔ کجھ صفائی دا تھی ڳئے فائنل تے موبائل شوبائل صاف تھی ڳئے تے بس تھوڑی رہ ڳئی۔ میں تقریباً اتھاں 3 سالیں توں کم کریندا پیاں۔ سارا کم مطلب ریپیئرنگ والا تھا۔ اے سنبھالݨا، لوڈ شوڈ، پیکج۔ عدیل تے حسن ہݨ تقریباً سال تھیندا پئے۔ حسن کوں 2 سال تھیندے پئن، عدیل کوں سال ݙیڈھ تھیوݨ والے۔ عدیل ماشاءاللہ پڑھیا لکھیا ہے تے اے اینکوں تقریباً سمجھ آ ڳئی، گلاس شلاس لا گھندے، لوڈ شوڈ کر گھندے۔ تے حسن اصل توں پڑھیا لکھیا کائنی نا، یا تو کم اتنا کائنی ڄاݨدا۔ تے چھٹیاں زیادہ کریندا کافی۔ عدیل ٻاہروں پاݨی مریندا کھڑا ہے۔ تے میں ٹیبل صاف کریندا پیاں، موبائل سارے صاف تھی ڳئے، اوکے تھی ڳئے۔ میں میٹرک کیتی ہے تے میٹرک توں بعد کالج جوائن کیتا ہے۔ کجھ حالات سیٹ کائنا ہن، ہیں وجہ توں بس کالج ہی چھوڑ ݙتے۔ تے ول اتھیں شاپ تے آ ڳئے۔ میرے کزن دی شاپ ہے موبائل دی، عمران موبائل شاپ نام ہے، مین اݙے دے اُتے ہی ہے۔ اے سامݨے ساکوں جلندر سٹریٹ نظر آندی پئی ہے، ایندے سامݨے ہی ہے بالکل۔ قربانی دے ݙینہہ جیئیں جیئیں نیڑے آندے پن، تے شہر دے وچ لیلے ٻکریاں عوام گھن آندی ہے ویچݨ واسطے۔ او چھکی ودا ہے۔ میں پچھیا، میں آکھیا ویچیندیں؟ قربانی تے لڳسے۔ اے گاہ ویندا پیا ٹال والا، جیڑھا مشینیں دے مُل وچیندن۔ جیڑھا ݙیکھدا پچھدا ویچݨا ہے۔ تقریباً دکاناں کھل ڳئے نے، شاید نال بجلی والے آ ڳئے۔ سامݨے وی تقریباً دکاناں کھل ڳئے نے، سامݨے بس ݙو دکاناں بند نے، سبزی والے آ ڳئے۔ بینک اڄ اتوار ہے، بند ہے۔ ہلکی ہلکی ہوا چلدی پئی ہے، موسم صحیح ہے۔ فی الحال پکھا چلی ٻیٹھے سے، اگر زیادہ گرمی تھی تاں ول اے سی چلا ݙیسوں۔ اے ٹیکنو دا موبائل ہے، ایندی چارجنگ وی چینج کرݨی ہے۔ نٹ سارے کھل ڳئے۔ بیس چینج تھی ڳئی، اے پراݨی ہے۔ اے نویں لڳی ہے۔ سارے تھیندا پئے۔ موبائل گھدا تے اوندا چارے صاف ہوندے پئے۔ پٹرول لا تے، پٹرول نال جلدی دنگ صاف ہوندے۔ اے سی چلا ݙتا تے ظہر the time تھی ڳیا، عدیل تے حسن نماز تے ڳئے، کہ تساں پڑھو، میں ول بعد ویساں نماز پڑھݨ۔ ول دکان بند نہیں کریندے نا جی، او پڑھن سن ول نماز۔ جتھاں جتھاں وی میرے مسلمان بھرا بھیݨیں میری ویڈیو ݙیکھدے پئے ہو، نماز پڑھی کرو۔ نماز توں بغیر زندگی ادھوری ہے۔ زندگی دا کوئی پتہ نہیں کیڑھے ٹائم مک ونڄے۔ نماز قبر اچ کم آوݨ دی شے ہے۔ ٻاہر دھپ کافی ساری ہے، تیز ہوا ہݨ بند تھی ڳئی، ہلکی ہلکی چلدی پئی ہے، لیکن گرمی زیادہ محسوس تھیندی پئی ہے۔ پچھلا دروازہ ہی بند کر ݙتا ہے۔ اے مین اے گیٹ ہی بند کر ݙتا ہے۔ پکھے دی سپیڈ تھوڑی سلو کر ݙتی ہے۔ جیندا اڳے چارج حسن صاف کریندا پیا ہا، او اے موبائل ہے، سیمسنگ A32۔ ݙوپہراں دی اڄ روٹی اساں سموسے کھادے ہن۔ حسن تے عدیل کھاندے پن، میں آپدے حصے دے کھا گھدن۔